أنا قفا متى نما مدربه المنا ما خته نما قوقا مخته مدساتو اتلاقى ما ونسون مالي سيته وانا مدرنا كنا ميجرو ونسون وني ميديا رتي أركات رسون وانا مدرنا كبيجرو مالتو أكمل نكا كبيسيته أسكيسا لقي فردوغا أسكيسا إرجع بريتو تكاجرا أتيو بليجين إسي سانيلين خاجرو يجو خاركة كغورو ربيت إيسه أكا غورو أنويتو جراتي لقي فردو أنسان مالي سيت غافتك أكو مسانيتي ورا تاريبا كنا ورا تاريبو تايجو دلالوتا جولة تاني تاري توبيا دنا أكمل تبتن سيت تلقى إساني هاريا إساني فريشوم ما كابو تلقى بكتلقى نكاني باتي هنكا بربادن أمتى هنكا بربادن دلالة درو فراتني دلائي صفتنا كاجا يبتي هنكا إسين سنتم ميتة يبرتو تيجو يوم نما ججبان دوبا جراتي ماله أكمل نما تبتنا كجيمين نما تبتنا ورد تاريباهم أما ورد قرتي مالي من هذا لقود أبدي مالي فكستي وأنا كسي نجلا بلي سجيه كسي نما أزابوسن أكا قراني تو جرا رجيفر دوغا إسان سنجتو أكم قونة سيته أزدي بنيتي خلتي دان نوتي جولة تكا أما تلا مقولون كذا دابا مسيسان أما لا مقولون كذا دابا مسيسان جولة تنا أما جولة تقولي دابا متوجه فلا بربانة دابا نكمل جولة تنا مول لفني باب نيجي فلا بربانة دابا أما أنكانو ماتي سيستم itu kono dufe itu warra ichisan akka isan qalbi asin nutukan itti saiko san nutu kuraf jolle tana warra isani nu barbada da enen dalalo to kana askaysa bijitana kaysa Ethiopia tana kaysa bi nama is bijitana nu barbada nutiman jolle fago miti bar warra magana mulata kana nanjana kam maka amma kun dadar kanati kharo burra dadar kanati hakana woguru jirun khenya sunis gara mulata kanjan jankao hoyo eda akababi tenyo itti difan khallatuma warra sani information ani furanne warra sani gijereinu خلّتهم ما نساني دلتي جولة ساني تيوجين فوتو خانة خلّتني ساير كني وين تكا ساني تي ميديا أواسا قبّا باوني ميديا ساني فتي إنسان جلتي ركني تما لا جنن مني خيسانيس كنا ورد خيسانيس كنا جولة خيساني لين كنا إبدتك أمني غبنامو يوم كان جولة تنا أمني غوريتي غودة إسنين بينه غورامو جولة تنا بكا خيساني بافتني جنان جاتو jolle san kan dhabne nama nu iyyaafate nu himulle dhabne moju guyyaa lama keessatti jolle furmaata katte baatee jolle sun dhageeffadhu gaa erga qabdu bituni akkasitti nama kan nama godhus biyya isaaniitii fi nama isaanii hunda baru jirra eega isaanii fi nama isaanii hunda barre booda isaan barree jirra biyya isaaniitii fi bakka isaanii barre booda akkas godhu waan olle mootummaa wajjin tiimne mootummaatti himne akkas godhuun keenya nafu haala akkasiini nama badaa akkasiisan likkii galchina likkii akka inni saayikoo ummata Itoophiyaa ala tokko jirutti inni kachi maraatee bishaan itti darbu godhu teenya